এখন আমাদের হুজুরের কাছে ছোট্ট এক কোরআনের পাখি আসছে হুজুরের কাছে সহি শুদ্ধ পড়া শিখতে। তা আমাদের হুজুরে সহি শুদ্ধ করে পড়া শিখাইতেছে, ছাত্রটাও শেখার জন্য চেষ্টা করতেছে। তো আপনারা যারা যারা এই ভিডিওটা দেখতেছেন তারা ভিডিওটা ফার্স্ট থেকে নিয়ে লাস্ট পর্যন্ত দেখবেন, আর অন্যদেরকেও দেখাবেন, শোনাবেন। আর ভিডিওটা ভালো লাগলে আপনারা লাইক ও সাবস্ক্রাইব দিবেন, আর বেশি বেশি করে আপনারা ফলো আর শেয়ার করবেন। তো এখন আপনারা ভিডিওটা শুনুন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। أعوذ بالله من الشيطان الرجيم. বিসমিল্লাহির রহমানির রহিম। بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج. والسماء ذات البروج. واليوم الموعود. واليوم الموعود. وشاهد ومشهود. وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود. قتل أصحاب الأخدود. النار ذات الوقود. النار ذات الوقود. إذ هم عليها قعود. إذ هم عليها قعود. وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض. الذي له ملك السماوات والأرض. والله على كل شيء شهيد. والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار. لهم جنات تجري من تحتها الأنهار. ذلك الفوز الكبير. ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد. إن بطش ربك لشديد. إنه هو يبدئ ويعيد. إنه هو يبدئ ويعيد. يبدئ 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 ويعيد. يبدئ ويعيد. يبدئ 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 ويعيد. يبدئ ويعيد. يبدئ ويعيد. يبدئ ويعيد. يبدئ ويعيد. وهو الغفور الودود. وهو الغفور الودود.
আরশিল মাজিদ ذو العرش المجيد ফাআলুল লিমা ইউরিদ فعال لما يريد হাল আতাকা হাদিসুল জুনুদ هل أتاك حديث الجنود ফিরআউন ওয়া সামুদ فرعون وثمود বালিল্লাযীনা কাফারু ফি তাকযীব بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط والله من ورائهم محيط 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 بل هو قرآن مجيد بل هو قرآن مجيد في لوح محفوظ في لوح محفوظ